بندگاہ، تقریباً۔ بندگاہ میران ڈیم قریب آئیں۔ وقت میں یوسی مزن بوتا، میران ڈیم علاقہ گومتا گو۔ جی ہاں۔ نو میں یوسی نام سنگئی دشت۔ تی یوسی نام سنگئی دشت، ہاں۔ یوسی نام ہے۔ ہاں، واہ۔ ای ودی میں یوسی کہ ای نوکیں اے مردم شماری ای ودی بوتگاں۔ جی۔ دیما ہیں، اسکول کر رہا ہیں۔ سک کوہن تقریباً۔ سک کوہن نہیں، انو با مرمت کتا، بلے آ سکیں دیرگی نہیں۔ تاریخی دانا بانے۔ چی کہ ادا بازیں مردمانی مئے کرا وابستگی گوں تربتا بوتا۔ اچھا خاصا مردم تربتا شتگاں، بلے چونکہ مڈل واسطہ مئے کرا ادا کچتی ساری مڈل۔ شمئے ٹانکی ایشی؟ آپ ماشیا؟ اے کواچ پیدا کیا آپ؟ اچھا، بلینا چے پیدا کیا؟ ہاں۔ تئی بلینا پیدا کیا، پدا آپ بازار ہے، کام بازار۔ ہاں۔ آنی خراب ہے، شمے شر ہیں؟ ہاں؟ آنی خراب ہے، شمے شر ہیں؟ اے بازار ہے، اولی سر بازار ہے۔ لستے روچے واسطہ خراب ہے، مکمل خراب نہیں۔ ہاں، کو میگن دیر خراب ہے۔ کجام یہ کو؟ اے ہاں، لستے روچے واسطہ خراب ہے۔ ہاں۔ تو پہ پشتا آڈ کرا لوٹی۔ سولر مولر شما وجہ تگا اودا؟ ہاں؟ سولر مولر شما اودا وجہ تگا؟ لالا حکومت داتگا، لالا ہاں، صحیح، صحیح۔ انو اد یکی یک پوشتگا تا کنری بازار ہے سولر۔ اے دوزاں ہمیشی، ہمیں اسکیم ہے۔ ہمیں اسکیم ہے؟ ہمیں اسکیم ہے، ہمیں دا کہتی سپلائی۔ گڑا مردم گئے؟ آو گپتا بند ہے۔ شر کتا۔ روی؟ رند جی آو۔ سائیکل پہ اشتا سکا نا؟ سائیکل بزرگ۔ دیما لوگ؟ بازار آ، بازار نام تو کسر ہے چے؟ کسر۔ بانے بازار۔ ادا بان، آ بان دور ہے؟ بان تقریباً دور ہے۔ گڑا یار بیل لد دے۔ اچھا، گلی راج میں گوما گوننگو چیئرمین اسحاق، اسحاق ءَ را ساتھ ساتھ من جست کنی، ساتھ ساتھ شمارا بھی ما اے بازار بھی پیش داری۔ اچھا چیئرمین صاحب، تو منا اے بگوش کہ تئی بازار توکا، یعنی تئی بازار یوسی کجا چی شروع بی، کجا چی کٹے اولی سرا منا ہمیں گپا بگو۔ گپ اش کہ منی یوسی بندگاہ گوشنتی اودا۔ بندگاہ، تقریباً۔ بندگاہ میران ڈیم قریب آئیں۔ وقت میں یوسی مزن بوتا، میران ڈیم علاقہ گومتا گو۔ جی ہاں۔ نو میں یوسی نام سنگئی دشت۔ تی یوسی نام سنگئی دشت، ہاں۔ یوسی نام ہے۔ ہاں، واہ۔ ای ودی میں یوسی کہ ای نوکیں اے مردم شماری ای ودی بوتگاں۔ جی ہاں۔ میں یوسی ما دو کتگاں۔ نو منی یوسی کمکیا کستر ہے۔ اودا ارانی بیٹ جاگہ یہ نام ہے۔ ارانی من بیٹ میں اشکتا، اے کوہنے مگائیں؟ ارانی بیٹ اے پیرل لمبے و میران ڈیم ہے۔ قریب آئیں۔ اچھا، اچھا۔ آئی اچھے پدا کہتے ہیں دومی بندگاہ گوشنتے۔ جی ہاں۔ بندگاہ شروع بی تاکہ ہمیں پٹی آئے گا تاکہ ڈڈے لیلگا ای میں یوسی توکا۔ اے ڈڈے گوننگو، نیلگ گوننگو تے یوسی توکا؟ نیلگیں۔ سنگئی جندے۔ سنگئی جندے۔ کسر۔ جی ہاں۔ کسر کوئے بونے۔ کسر لوبی ہیں، کسر ڈنک ہیں، اچھا، اچھا۔ نیلگ ہیں، املانی ہیں، اور دومی ڈڈے چار بازار ہیں۔ ڈڈے چار بازار ہیں، جی ہاں۔ جی ہاں، چار بازار ڈڈے گا۔ ہاں۔ اور آئیے توکا املانی گونڈیں جاگہی آبی گوننگو۔ ہاں۔ اور یہ یوسی میں ہمیں بازاراں گوں متحد ہیں۔ تقریباً تی یوسی ساری یا بلائیں یوسی بوتا گندے؟ ساری سک لمبا یوسی، مستر یوسی بوتا۔ نو، انو۔ ہمیں یوسی دو حصہ ہیں، آئی را گوشاں یوسی بلن چوٹ نام بوتا، پر ای ودی آ پدا چینج کنگ بوتا، ارانی بیٹ نام آئیں۔ اچھا، ارانی بیٹ نام آیا؟ جی۔ ہاں، اچھا، اچھا۔ ای ودی آ ارانی بیٹ نام آئیں۔ صحیح، صحیح۔ گڑا یوسی تئی آبادی تقریباً چنچو بی یوسی آبادی؟ میں یوسی آبادی، باقی بازار کسانے، کسانے بازار ہیں۔ جی ہاں۔ میں یوسی توکا مستری بازار آ کسر ہیں کہ آ چار بازار توکا مشتمل ہیں۔ آ بلے سک لمبا ہیں۔ کسر نا؟ آئی توکا یا بازار نام تے کسر ڈنک۔ جی ہاں۔ میں یوسی توکا مستری بازار کسر ڈنک ہیں۔ اچھا، کسر آبادی ڈنک والا۔ ہیں، ہاں۔ آئی تعداد باز ہے۔ ہاں، اچھا، باقی اچھا۔ گڑا بان ہیں، سنگئی ہیں۔ اچھا، اچھا۔ اور ڈڈے ہیں، کسانی کسانی بازار ہیں، ہاں۔ جی ہاں۔ بلے مستریں بازار آ کسر ڈنک گوشنتے۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ شمئے انو کار بوگا چونیا سرکاری حوالہ نہ بوگا نا؟ سرکاری حوالہ ہا، پیسرا وانچو مئے علاقہ نظرانداز بوتا۔ جی ہاں۔ اے وھدی چو گوستگیں سالا 2018 نا۔ ہاں۔ 2018 نا۔ مئے وتی جندے لوگ توکا سنگئی دشتا منتقل بوتا لالا رشید۔ جی اور ہاں۔ آئی شریں پیمانہ یا مئے علاقہ ترجیح داتا۔ صحیح، اور زبردست۔ بازیں کارے آئی کتا۔ زبردست، اور زبردست۔ اے وھدی مندا چہ یک نمائندہ ای جی ہاں۔ یا اتکا، باقی اے وھدی مئے کرا سرکاری حوالہ ہا اے کار زیرو ایں۔ ہاں، صحیح، سالے صحیح۔ بیا حکومت ءَ، صحیح، وہ فی الحال صحیح۔ مئے کرا ہچ نہیں۔ صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ سر، تو منا اے بگوش کہ تئی میتگا اے بانے بازار چیا گوشاں کسرے تہا؟ بانے بازار وجہ ہمے واسطہ گوشاں کہ ادا یک بانے بوتا۔ جی ہاں۔ جو استے کہ مئے ہوشے انگت نئیں۔ دیما ایں، اسکول کرا ایں۔ وہاں سک کوہن تقریباً؟ سک کوہن ایں۔ انو مرمت کتا، بلے آ سکیں دیرگیں ایں۔ تاریخی زنا بانے؟ نہ، اے تو استے کہ غلام شاہ بوتا، قاضی عزیز پت کوڈان والا ہے۔ جی ہاں۔ ہمارے پت پیر بوتا۔ ہاں، اچھا، ہمیں وجہ۔ بان کہ بندگ بوتا، ہمیں بوتا بستا بس۔ ہاں۔ صحیح، صحیح۔ غلام شاہ بوتا، غلام شاہ بعد انور شاہ بوتا، انور شاہ بعد قاضی عزیز۔ ہاں، صحیح، صحیح۔ اچھا، تو منے بگوش کہ اے بازار کہ تو نشتگے ادا تئی، تو ہمے بازار ودی بوتگے، تئی پت، تئی پیروک ہمے بازار گا یا کہ دگہ دمگے دشتے یا کہ تربت دگہ دمگے اتکاں پدا اے ٹکا نشتگاں؟ ما ہمے پیداشی، بلے منی پت استی کہ نیلگے گے۔ تئی پت نیلگے گے؟ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ پیروک کسی بھی ہما گورے گا نیلگے گا؟ نیلگے گا۔ صحیح، صحیح۔ اچھا، تو اتکگے آ ٹائم تئی بازار نشتگے، بازار اسکول میں اسکول بوتا نہ بوتا؟ منا سر من پیدا بوتوں، پرائمری بوتا۔ پرائمری بوتا۔ ہاں۔ صحیح، صحیح۔ تئی اسکول توکا تقریباً انو استاد چی چکاں؟ اودا دو ماں۔ دو ماں؟ یکی وہ سارے دو بوتی ہیں، تو یہ ٹرانسفر کو تو یکی تھا نہ آنو، آنو۔ اندر تو ہے۔ ہاں۔ گڑے پنچیں کلاس، شش کلاس آئیں، یک استاد گو ما وانگ باں۔ سب میں تعداد کم میں۔ تے تقریباً چی چکے ہیں؟ 10، 15۔ اے تو گونڈو نیا گنا، نوان گنا؟ سر، اسکول آدم ڈنگو رو ہاں۔ تقریباً کجا روگا نا؟ ڈنگو بازار۔ انگ دیما بازار ہے؟ ہاں۔ ہمودا روگا نا، آپ مڈل ہے؟ ہاں، مڈل نہیں۔ آپ پرائمری؟ آئی استاد چی چکاں؟ آئی تو دو۔ دو؟ ہاں۔ شمے مردم یہ ودی کہ نارشت زورگ ضرورت بی بی، ادے مردم شہر تربت شہر سخت دوری، کجا روتے نارشت زورگا؟ سر، مئے کرا مرچاں سہولت ہستے نا، سبزی، مرغے وغیرہ چیزیں ہستے سہولت۔ یا ہمدا چی زورن کارنتے نزدیک ہے؟ تربت کارا۔ ہاں، یعنی دا آسراتی ہستے دکان، چچو دکان انتی بازار میتگے؟ دو دکان۔ دو دکان؟ ہاں۔ ہاں، صحیح۔ نادراہ جاہ ہستے تی بازار ہے نا؟ تو من اے بگوش کہ تئی بازار میتگے مردم، اے وڑیں مردم ہستیں کہ آہاں گریجویٹ کتا یا کہ ایم اے کتا تئی بازار؟ مشکل ایں۔ مئے گپ اش ایں کہ اے چو مئے اے ارد و گرد ایریا ایں، ادا چو تعلیم حوالہ سک کم ایں۔ چوشیں مردم اگر یکا دوکا کسی کمکا ڈڈتر بوتا، آئی ءَ ڈنا ونتا، آ بوت کت کن، بلے عام مردم مشکل ایں۔ مڈل بلکہ نہ، میٹرک و مڈل پاس تر نہ رسی۔ تئی گیشتریں مردم کہ گونڈو ہستاں، زالبول یا کہ بچکو، اے پنچ ءَ پاس کناں، اے وتی وانگا یعنی سدے توکا 90 مردم وتی وانگا نہ یلہ داں، یا کہ چہ توکا پنچ 10 مردم انچیں بچی کہ وتی وانگا دیما رواں جاری کناں؟ ادا ایشی کہ اے ہمے وڑیں کہ سدے توکا 10 مردم اگر ڈنا رو وڑی، بلے 90% آ وانگا وتی یلہ دنت۔ ہمے 10% ہمیشاں کہ یعنی شن گنجائش ہست ایں، گنجائش چکانا۔ ہست ایں کہ کم کہ آہانی ذہن متوجہ یا شریں ماحولی مردماں، شریں لوگی مردماں، ہمے بلکیں آئی ءَ کہ ڈنا یا شہرا مردمے سیاد و وارثے ہستیں، گڑا ہمے روتے وانی، باقی ادا عام مردم انچو وانگا چہ، باقی پرائمری چہ بعد نیست وانگی۔ تئی تجربہ چی گوشی؟ تئی میتگیں مردم وھدے کہ شش ءَ بوتگاں یا ہپت ءَ بوتگاں، زیادہ مئے تربت ءِ دمگ ءَ شتگاں یا کہ گوادر ءِ نیمگ ءَ شتگاں وانگ ءِ واسطہ؟ گپ ایشی کہ ادا بازیں مردمانی مئے کرا وابستگی گوں تربت ءَ بوتگ۔ اچھا خاصا مردم تربت ءَ شتگاں، بلے چونکہ مڈل ءِ واسطہ مئے کرا ادا کچتی ساری ءَ مڈل اسکولے بوتگ۔ انو ہائی اسکول ایں۔ نو کسی اگر امید داری گڑا کچتی نزدیک ایں، بلے زمانگا کچتی ءَ شتگاں۔ کوہنیں دورے مردم موٹر سائیکل سرا شتگاں یا ٹالوکی سائیکل سرا شتگاں، بلکہ پادانی ءَ شتگاں۔ اودا وتی میڈل ونتا۔ نوں میڈل ءَ چہ بعد نوں شتگاں کیچ ءَ۔ بلے اے وھدی او سواری گیشتر است، بلے کسے شہرے ءَ رو، تربت ءَ رو، حب ءَ گیشتر مئے وارث استاں، حب ءَ رواں واناں یا گوادر ءَ استاں۔ بلے ادا چو نزیک گورا بلنے، او بھی انوں ہائی سکولی، کنچتی ہائی سکولی، ادا چوشیں مئے مردم نیست کہ آ ادا نزیکی برو پدا واپس لوگا بیتی، دلچسپ نہ ادا چہ۔ اچھا، تئی بازار ءِ مردم، گیشتر مردم کہ است وتی زند ءَ را گوازینگا نا، آ کاں کارے گوما ہمگرنچی کنگا نا روزگار ءِ حوالہ؟ مئے کرا ادے مستریں روزگار میران ڈیم ءِ آبادی ایں۔ جی ہاں۔ ادا گیشتر مئے کرے مردم دو کاراں گوں وابستہ داراں۔ یکے بارڈر ءَ گوں اشانی کاروبار ایں، دومی گوں میران ڈیم ءِ زمینداری ءَ۔ بس مئے کرے مستریں کاروبار ہمے دوئیں اَنت۔ صحیح، صحیح۔ اچھا، تئی بازار ءِ توکا اے وڑیں مارا مردم ملی کہ آ در ملک ءَ کارا ہاں؟ وقت و زمانگ ءَ مئے کرا گیشتر مردم در ملک ءَ بوتگ۔ گیشتر، بلے اے دوران ءَ تقریباً ما دو چار بلکی بیتی، کمی پیمانہ یا کمی پیمانہ یا، بلے نوں آ پیمانہ کہ ساری ءِ زمانگ ءَ بوتگ، نوں نیست۔ مئے ولوگ شمارا چون لگے؟ الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی خیالداری بدارے، وتی ہمساہگانی خیالداری بدارے، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔